جغرافیہ چینی زبان دیلی شوے ہانیو جزیرہ داویو خلیج حیوان راس حیجا آبنائی حیشا نهر یونه دلدل چاوجا جزیرہ مرجانی خوانجاو تیلا شاچو میدانی علاقہ پینگوین گار دونشوے آبشار پوبو وادی شاگو جزیرہ نما باندا سطح مرتفع گاویرن وادی گودی پہاڑ شان جیل خوبو بحیرہ حائی سمندر یانگ صحرا خوانمو بند شویبا ہلوان چٹان شوینیائی آتش فشان خوشان نفلستان لیجو ساحلی جیل سیخو زلزلہ دیجن سونامی حیشاو مدو جزر چاوشی کٹاؤ چنشی زو یون آب و ہوا چی ہو ساختمانی تختیاں بانکوائی گوزاو لن عرض بلد ویدو طول بلد چندو قطب نما جنانجن بر اعظم جو افق دی پینسین لاوا رونین میگما ینجیانگ نقشہ دیتو خط استوا چھتا خشک سالی گان ہان زراعت نونگی آئس برگ بینشان سیلاب ہونگ شوئے زیر زمین پانی دی شا شوئے کرا ہوا دا چی چھنگ
मिट्टी भूरा मनफल बीन रेतै कुतुब शुमाली बेजीडियन कुतुब जनूबी नानजी पेट्रोलियम शियो कुदरती गैस थियनरानची हमारे चैनल को सब्सक्राइब करना न भूलें 不要忘记订阅我们的频道。